گڑا دے تو ہمارا بدے کہ ترا بدل دات کن۔ پمیشا دیے گڑا خاص پہ خدا بدے۔ پمے خاطر اللہ فرمان کہ الذين ينفقون اموالهم في سبيل الله، مالے کہ اللہ رضا خاطر خرچ کنگ نہ بوت، آرا و اجر و ثوابے نیست۔ او ہر کسی بہ بیت، ہر پیمیں نیتے بکن۔ پدا ہر نیکیں عمل واسطہ اول ایمان پہ اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ ایمان تہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان ہم شامل ہیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول انت ہم و آخری رسول انت۔ اللہ رسول محمد صلی اللہ علیہ وسلم انت و چہ آئی رند دگہ رسول و پیغمبری نیت۔ اللہ رسول بہترین نمونہ ہے۔ من شتو لوگا فرمانی کو و یک چیزی کہ من بہر کنگی ات، چنڈی پش کپتت، منا اے وش نہ گوست، منا اے چیز دوست نہ بو، شات نہ بو منا۔ کہ بلے ہم دا ایریں شپ گوزی صحبہ پدا من رون دیانے۔ ہم کو بلے کہ دیگی انو دیانے۔ اے بوتگی یک بابے۔ تعجیل الصدقۃ من یومها۔ اے تمام کاران کنانے و پیداگے و مسلمان شریں گپاں، شریں کاراں، اے چیزاں دلگوش بدار۔ التحريض على الصدقة، باب التحريض على الصدقة والشفاعة فيها۔ اے باب تہا دو نکتہ بحث۔ یکے التحريض على الصدقة، مردمانا اللہ رضا خاطرا مال ہلینگے سکین، حوصلہ، دلبڈی و ہمت دے۔ چاگرد جوڑ کن، بدے و پیش کپ، تک دومی بگندن تو تئی ہمراہ ببی۔